خدا دا واسطہ بندو، بھائی بندو، آہا۔ جی بپی صاحب جی، جی بپی صاحب، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ شائقین حضرات، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عمر دراز ہوگی، بڑی مہربانی، ویری گڈ۔ زندگی دراز ہوگی، حاجی محمد۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا ٹھیک ہو، وسدے رسدے ہو۔ اڄ چھکݨ والے میلے دا ہے فائنل راؤنڈ تے فائنل میچ۔ تاں ݙکھیندے ہیں کہ کون جتیندا پئے۔ ایں ویلے پڑ دے جیڑھے عنوان ہن، او ایہ نظر آندن کہ شاید زاہد خان مگسی تے تصور مگسی دا آپس وچ مقابلہ تھیندا پئے فائنل۔ ݙیکھو کہ انہاں دی کون ونر ہے۔ ایں میلے دے جیڑھے مالک ہن، اوندے وچ جناب ملک اللہ یار تھند، ملک مسلم تھند، مہر مسلم تھند تے نال اختر بٹ صاحب ہن۔ زندگی دراز ہووی، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ملک اختر دا بڑ کیتی۔ عمر دراز ہووی، بڑی مہربانی جناب۔ وݙیاں یاریاں، ویری گڈ۔ آہا، آہا، آہا۔ حاجی صاحب، بسم اللہ کرو جناب، ویری گڈ۔ وݙیاں یاریاں، بڑی مہربانی۔ زندگی دراز، بسم اللہ بابا، بابا، بابا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ملک اورنگزیب سینا صاحب توجہ۔ وݙیاں یاریاں جناب، بسم اللہ۔ وݙیاں یاریاں بابا، بابا، بابا۔ زندگی دراز جناب۔ زندگی دراز بابا، بابا، بابا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ۔ آہا۔ اتھے لڳ، اتھے لڳ، اتھے لڳ۔ چاچا صادق، صادق۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ زندگی دراز ہووی، زندگی دراز ہووی۔ آ اٹھا۔ میاں صاحب ساݙے پل دے ثقافتی پروگرام۔ زندگی دراز ہووی، کیا بات ہے جناب، ویری گڈ۔ کیا گیا؟ آہا، آہا۔ ملک اشرف، چنڑ صاحب اٹھ ڳئے۔ ملا نائی کار کول پہنچو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ عمر دراز ہووی، بابا، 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 بابا۔ وݙیاں یاندیاں، وݙیاں یاندیاں، بسم اللہ۔ زندگی دراز ہووی، بسم اللہ کرو جناب، ویری گڈ۔ بابا، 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 بابا۔ وݙیاں یاندیاں، ویری گڈ۔ بابا، اچی آواز، اچی آواز۔ میاں منیر پٹواری صاحب، چوک لکھیالا، اقبال پٹواری دا اے پیغام ہے کہ جناب مل کے ویسے میں نہیں ونڄݨا۔ اس توں بعد بسم اللہ کرو جناب۔ اس توں بعد بسم اللہ کرو جناب۔ شوقین حضرات، زوردار تاڑی ہونی چاہیے۔ زوردار تاڑیاں۔ زوردار تاڑیاں۔ کیا کرنے آئے ہو؟ میلہ دیکھنے۔ آپ کو اونٹ اچھے لگتے ہیں؟ اچھا۔ شاباش، شیر دا بچہ، شاباش۔ شاباش، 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 شاباش۔ زندگی دراز ہووی بابا، بابا، بابا۔ بسم اللہ۔ عمر دراز ہووی بابا، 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 بابا۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ واہ، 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 واہ۔ سیٹھ کی طرف سے جناب، بڑی مہربانی۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ جی، جی، بڑی مہربانی حاجی زمان محمد اسلم بپی صاحب نے کیتی۔